أب تجري كبابي عصبي دبداب درون تفتيمو بتمساسالي زينا تجري حجون أزي خالي كبير سجمالو دركي زبحال نجر مالتيون سون أزرار زعبا خويني زقصر زلو وباسانجو بزعبا قداي زين خزارة بس يكون بزعبا خالي أي فلتن مغل هند بتأتيو ولا هند بتي تومبر نحنا ينفلت أنا يترالنا نيرنا زبللو جل سبات كا صبوا أمل سمليش نالو زيزي تجيرو عرقي إلنا لنا زبل كوينو جل أم سبات لما نو أبي كم زلو أمر رحا أنت عينة ما كم زلو أم كرئي أتيو زبل حسب الله مالتيو مزيد تحيزو بزحات علالات اللو أي تأنرجاتشو زجيه كرم حجي كم زجمت كون كم استزارب كون تقلويتي مثل ويكازي كونه حسب كواقع جميل له سو أنا فولت يقدم حجون كم عينة تتحسس بخمس نورو نتقول دايزي حاسوتي يزبل كاب أي تعمل إلى سفا مالتي تصحف صحوف علو مزيد تحيزون ملسي كترغب إخوان مالتيو بزعباتي ناي مقالة مبصحن كالوتن كم زلو خوينو بزعبا قد داي سنيتن روتن زبها لاخلت كنجنا زوار الدرام ميس يونيفرسخا أدونا يزقورو نقر نوزحات قطع ومالو بصرونا أدونا يصرف موت يلو مالتيو كابزي وطاي سلطة نقرماي بزعبا برجين حمدون أبالاتون حانتي مستير مالتيو أشلي خوت يلو إذا شلي خادوت مستير كاتاي مسيلكم إزوم تأثيرهم زنبرو حوات أمر رح أثيرهم كم زنبرو فلت إيه زي أي كرتها حتى لازم حسب حيز موت يلا سلطة نقرماي سو نايلم عند فيديو سي كن يقودا قد تبلوهم نقراتيو حيز موت إزالو مالتيو رسالتكم للشانل زي حدش تقولكم سبسكرايب بمقباركة جمهورية أو عيتي زغروا لكم مالتيو نحرد أنا باراتكم دما هنا صاير إيتو صحفوا لي زلو سبات سلزلو نابز هنا صاير إيتو حيزكم كسجريس توسنا ريتو كم بقولكم يحس ربي لا كلنا من باب جزية سلازي الليو معز قدي لايك جيرو نزي فيديو لايك هيبون لو مالتيو كاريتو بلايك ملك عقليش اللي له كم إلك تزارب سلزولكم نيو يغني اللي بتعمي كسته برهان شدن today you dressed very good bravo قبل جلس اللي مالتيو thanks يمسجن مالتيو أكرد نايت حلف أوان مالتي أدني هيمانوت كفل مريم 100% لايك إلى تولانز channel مالتي هيمانوت حفتي بتعمي يغني لي كيلانا قبل جورجس شدن مجمرتها بزعوا سن يستزاربوا إنجنير يزبل حسار ذهب كايو تصبوا حسابيو زبل رئيتو جلس اللي مالتيو كيلانا فرويني تخلى ددب أدوناي تزاربوناي كألنيو سبيتي نجر كتب الجلس أطلع مالتي بمحرني أي ترجمه anyways نخلهم رئيتو نزهاكم نسات مالتي بتعمي يغني لي أبزنا لما عند قد دايما رئيتكم بس في حزب لما لكوحون ولينا let's go نبتنا لما عند بيحيزكم كسجري قرم نعمنا لما عند فيديو حيزكم كسجر كله زي مودة فيديو خاب زلني زي بمولهم علالات عندما موضوع تزلوا مالتي بجمر ياجن بتزحزن كفالنا يتزينا دبداب درون تفتي مزبل كلهم كتجمعوا وتقولوا أنت أي happens قبل زول زبل من أنت كتفلتون كونكم مالتيو كم حابرة حيزية متي الله كم حابرة ترحون زي كونه أنت عينة تقول أتسعي وزة تزولون دمسخن كون سلزلنا قديتها مالتي حيزية متي الله كنسوم عينة تقول دايم جاب درون تفتيمو من قصة إثيوبيا نبلومي عتش عن تنحس زوج حليتي سعشوا عتن فرغان أب زبا مبرع تجري وردات بي أبيع فلقويني قطر مبرعتهم أب لعلزبي زنت أطر النايدرون متقعتي كم سفت سما تقليتو لومي ليتي ون ساعات شعاتن فرغان هكبابي أب عصبي وردا عصبي جنوسايدر بالسجننا ناي درون دبداب غير له يا سلازي سرعات بالسجننا تقاليسكا مسعر طرحه كالي مفتاح له من سلام قلقله تبلتها لخا حراي
ስለዚህ ክልተ ሓሳባት እዩ ዘሎ እቲ ሓደ ሓሳብ በዓልኩም ኢኹም ተናኺኹሞ ጽምዶዶ ወዘተ ጌርኩም ዝብል ወቀሳ ዝመጸሎ ካብ ብዙሓት ሰባት እውን ከም ዓይነት ዘረባ ይመጾም እዩ ብዙሓት እኳ ብዝግልባጡ መልክዑ ማለት እዩ ዝገርም ነገር እውን ሕጉሳት ኢና ኢሎም ጽሑፉ ሰባት ርኢ ኣለኹ ኣነ እኳ ሞትን ስቃይን ናይ ሓደ ህዝብኻሲ ናይ ህዝብኻ ናይ ሓደ ህዝቢ እውን ኣይኮነን ናትካ ህዝቢ ወሊድ ዝዕብየካን ዘምሃረካን ናይ ቤት ትምህርትኻ ጥፍኣት ዕንወት ናይ ሕክምናኻ ወዘተ እዚ ኩሉ ዝኽርታትን ትዝታን ዘለካ ሕጂ ኣብ ዝኾነ ቦታ ክትወል ትኽእል ምናልባት ንግዚኡ for a short period of time ምናልባት ውሕስና ለሌልካ ተኣምን ትኽእል ግን ውሕስና ኣብዚ የብሉን unpredictable ኣብ ዝኾነ ናይ ኣፍሪካ ፖለቲካ ውሽጢ ኣቲኻ ከምዚ ዓይነት ዘረባ ምዝራብ ሓደ ካብ ህዝብኻን ካብ ወለድኻን መርገም እዩ ካልኣይ ከዓ ስቃይ ክሳብ ክንዲዚ ኣይርዳእንን እዩ ኢልካ ምሕሳብ እዩ ለየ ዝግምት ከምዚ ዝዛረቡ ሰባት ግን ኣለው ይሰምዐ ካብዚ ብዝተፈለየ መልክዑ ድማ ከምዚ ዓይነት ማለት ክንቃለስ ኣለና ሕጂ እውን ክንዋደቕ ኣለና ክንማወት ኣለና ገለኢሎም እቲ ኩናት መን ከም ዝጠጅኦ ዘይፈልጡ ኢሎም ናፍቲ ስዋ ናይ ኩናት ከም ማሕበር መሲልዎም ድርግም ክንብል ኣለና ገለኢሎም ዝኣቱ ሰባት እውን ከም ጽምብላል ዒረ ኣለኹ ኮነ ተረፈ ሓደ መፍትሒ ነይርዎ ትውግእ እዚ ካብዚ ነገር ንኽንወጽእ ምክንያቱ ተደራረብቲ ጸገማት ከም ዘለዎ ቅድሚ ሕጂ እንዳተዛረብኩ ጸኒሐ እዚ ናይ ምክኣል ጉዳይ ኣይኮነን ክትዋጋእ ተልካ ክትዋጋእ በቃ መመረጽ የብልካ እንተባሂሉ ንሓንሳብ ንሓዋሩን ስለዝተዓጽወ ኬዝ ክሎዝ ድልካ ካብ ውግእ እንድሓር ማለት በዛ ገደል እዚ ኣጥራሕ መንገዲ ክትብል ትኽእል ኢኻ ግን እቲ ፎልስ ናሬቲቭስ ወይ ከዓ እቲ ካብ ሕብረተሰብ ጥራሕ ዘይኮነስ ካብ መራሕቲ እውን ካብ ካልኦት ብዙሓት ነገራት መመረጽ ከም ዘይብልና ምስሉ ዘርእየና ዘሎ ነገርን ናብ ውግእ ኣቲና ዓርሰ ቅትለት ክንፍጽም ንኾነሉ ዘለና ኣካይዳን ኣነ ብጣዕሚ ኣዝዩ ስለዝሕዝነን እዩ ማለት እዩ እዚ ጉዳይ እዚ ክንሓስበሉን ዳግመ ግምት ውሽጢ እቲና ማለት እዩ ክንሓስበሉ እናተገባእና እናለወ ወረ ውግእ ጥራሕ መፍትሒ ከም ዝኾነ ጌርና ኢና ተነጌርና ዘለና ምክንያቱ በዓል ኣወል ስዒድ ዝጠጅእዎ ቃልሲ ብከምዚ እዮም ቢን ሰልማን ዶ ከምዚ ዝገብር ገለገለ ወለሎ እስኪ ንስማዕ ማራት ታንቆ ተሪፋቶ ዘላ መተኻቶኺትን መታወሲትን ኢትዮጵያ بغلطة بيت صحفت نايت نقول زلو من شاتنا خمسة حبورنا بن زايد نعشل بشاشة كينات نخفت عزيز وزلو سلازي نحنا بفلاين ما حيلتات صمدو إذن سلالي زلو ناي كينات متنو خيات كنتات بزكاء المتن دم نصحات زيغاتات كيف سسه زوبانا دما أسر سودان سوريان ترمس مسو خيوته ميلاتات مفتار إجامنا خنتصاوت سلازلنا هنا أول سعيد أنت عينت إجامن ميلان كتصاوتي غير نحرد لكم بقمت توم إكزامبل أمتيوم زول نجاراتون صويلو زي كونه أي بالعكني أنت يوم تصوز بهلا أول سعيد حيزو خمت الحسابن التحساسبان حنتنيو نسخة اتقدم حجز نجاركم عنوة موت ترحي كمس إزغل مغنياتو التحساسبات راح يكونن مسرتاوي نا التحساسبخا مبقولن استرخب كالو مالت مجمرياسي انتاي فليتكا انتاي تماهركا خطبالك لغا التزرزروم نجراتكا افكاد وصو قالات بمولኦም እዮም ተዋህሊሎም ወይ ውግእ ዝኾኑ ወይ ገለ ዝኾኑ ተኹስ ቅድመ መጀመሩ በአፍካ ኢኻ ትትኩስ ሓሳባት እዮም ዝትኩሱ ማለት ጥይት ቅድመ ምትኳሱ ጽልኢ ዝትኩስ መጀመሪያ ምስተዛረብካ ኢኻ ነገራት ተዕንዎም ቅድሚ ዝኾነ ይኩን መድፍዕ ተተኺሉ ሓደ ዘረባ ወይ ከዓ ዝኾነ ስራሕ መጀመሩን ሓደ ከባቢ ምዕናውን ቢሮ እዩ ፌል ዝገብር መጀመሪያ ናይ ኣወል ስዒድ መልሓስ እዩ እትዋና ተኹስ ከፋት ማለት እዩ እትዋና ነገር ጻሕታሪ እትስተደጎለ ሓውጽ ሕትርገለ ሕጁ እንታይ ይብል ቅድሚ ኾምዚ ምዃኑ እትሰፈርና ከምናይ ሶርያ ይብል ቲ ኤግዛምፕል ንምንታይ ኣምጽኡ ምዃኑ ግን ትግምቱ ዶ ትፈልጡ ዶ ሰባት ማለት ይርዳእኩም ዶ ይርዳእና ዶ አሎ ቲ ኤግዛምፕል ንምንታይ ይጥቀመሉኹም ዘሎ بغالي بهلا عشان تمثل كادرارهم ودع اللهم زبها المسلان اللي زول بقام قاتقرينيا اتي كوصح زخيل اتي كوننا زخيل اتسعبين المزي مخانو ولا اكزامبل اكزامبل زي حشد ازي يمص كوم عينت هموتن سيناريو يا ابو امرو زلو اتسريح وزلو معبي مع زنابين ويكا سيتينج ابكم وامرو نسيو نسخهم نخونسي قدما قمت حيزي آتيو أول سعيد بن سلمان يبل كمزي يبل قال ملك ولا عمرات قال يبل أين ساتهم من دو كيدوم تجي سوات صبيقهم مرعيهم نزخل ليز قورو تصنع حساب حجي بزعواز قد دايزي حجي نحنا زين فلت ليز مصلهم حدش سيد ليز مصلهم صوت مبزحته سب نزو قد دايزي أمينو خمزي أتريفات تزلا قال زبل كابتهم بقدام حجاب كباول قايت قال صمله تغيرني رمش كابتهم حاد لو ما عندي كابتهم دحيش شتحيل زوت اسب كنغركمي تاي انت عينت ملخت خمز اللهم
ስለዚህ እንተኣማመንን ተሐቂ ክንዛረብ እንተለና ስለتصلዎ ስለዝፈርሕ መብዛሕትኡ ሰብ ነተሐቂሲ ከም ሑሕ ስለዝሪኣ ይምበር እተሐቂ እዚኣ ማለት እዩ ስምዕዋ እዋን ምዝራብ ስለዘይ መረጽና ብዙሕ ኣይክንዛረብን ኢና ንብል ዘለና ታይከ ክትዛረብ እንታይ ዝዛረብ ከለካ ማለት ጥዑይ ዘረባት ዝኸውን ኩ ኢኻ እምበር ትዛረብ ወዲኻዮ እንዲኻ እቲ ጉዳይ ተወዲኡ ወዲኻዮ ከምቲ ውፊክ ነገርና ይጸኒሕ ማለት እዩ እንታይ ከም ዝገበረና ትፈልጡ ኢኹም ሆነን ለሚዲያታትን ተበለጽትን ከይሐበርካ ስራሕካ በዓወት ምስራሕ ዝብል ቀጢን ትእዛዝ ስለዝተዋሃበና ካብ ዝላዕሊ ኣይክዛረብን ማለት እዩ لما ኦባሳንጆ على بلانيت هوتيل ترايو እሺ ሰብጉል ፎቶግራፍ ሳይደምና ፎቶግራፍ ሳይደምና ኦባሳንጆ بلانيت هوتيل ነይሩ لما عندي እሺ تمانا بريزيدنت صفات بيسرين دويلنا زفلا دعوه يلا منهم كوميونيكيشن تقول بيني مسؤول كمكري لي مسؤول كوميونيكيشن قام زي اكل له اختوا هايلو ني افريكا هبرت ني مسرق افريكا ملختنيا اي اوباسانجو كوميونيكيت يغبل غريغه ستاتي لمقاله مسيو ابلانيت هوتيل عارفو نغيرنا يمسي تمالغن منو يتنغرنا يمصن فوتو دعوه يبنا كوميونيكيت يتغورن ماتي خمن بارو ابزي انيو تريو لهم مالتيو أباسانجو لهم أباسانجو إيرويس أباسانجو ماتي نيري مالتي خمسة تريو زلهم يو تاين تايو تزاراريبو زبل أبزي زرابار لو مالتي بتقللا بيراو كلا من قصدي بيرو قد كوميونيكيشن بزوج أو صحفينا واناوي تلقوا بيراو كلا من قصدي تاي كم قانون زبل أبتي تحت لو مالتيو لك قدمنا نيجيريا بريزيدنت زنبرو ማለት ታሪክ ዚን ምንታይ አድላይ ከም ምዃኑ ሁሉ ግዜ አይፈልጥን ማለት ንፈልጦ ኮይና ዋሳንጂ ይፈልጥኒ ወደርጋ ወዳድና ኮይኑ እሺ ትማሊ 18 ሓስ 2018 ዓመተ ምህረት ና መቀለ መጽኦም መንባሮም ይፍለጥ እዩ ይኹን እምበር እቲ ዝመጽሉ ማለት ሃንደበት ስለ ዝነበረ አቀዲሙ ብስርዓት ዝተሓዘ ቆጾሮም ፕሮግራምን ዘይኮነስ ሃንደበት ዝተገብረ መብጻሕ ይነሩ نا إيكونومي بزعبات تزارون على الجودة لهم زبره هو دما نا إيكونومي معقب عصوان بالعال مقرات أتدراو كبان تفتير زلوا وطرن مرقاب لو على وجد أتجرين أو نور مملاس تمازابلتي دحنا تومن كبرون بزحلوه من قدي مملاس بوليتيكاون حقاون من نت حزباوي حرنا التجراي ويكحوحات ناب قدام يبوتو مملاس زبل يوم كاوزي بموجس ولا كابوجر من استجراي نتزن هو وطرن مخرارن إلوون جزية زيه بكونات كفتح زغل كتتلن زربنا أيجبرن زلوا زبل إمنة هلو اتوم ناي قدم بريزيدنت اوليسيغون اوباسانجو ግን ምስ ፌደራላዊ መንግስቲ ተዛራሪበ ኣብ ዝቕጽሉ ሓደን ክልተ ሰሙናትን ክበለስ ይሎም ኣለሁ ይኹን እምበር ካብቲ ናይቲ ማሊ ዝርርብ ምርዳእ ከም ዝካል ብዝሕዝን መልክዑ ስርዓት ብልጽግና ኣብቶም ዝተለጸሩ መሰረታዊ ጉዳያት ዝጭበጥን ሓቃውን ምምሕያሻት ከም ዘይብሉ ይተራእዩ ዘሎ ስለዝኾነ መንግስቲ ትግራይ ነቲ ኣብ ዝሓለፈ 4 ዓመታት ዝነበረ ፍሹልን ዘይጭበጥን ከይዲ ተደጋጋሚ ምይጣት ዘይትግበር እንድሕርዳ ኮይኑ ማለት እዩ ምኽንያቱ ዘይትግበረሉ ዘሎ ምኽንያት እዚ ኢሎም እዮም ገሊጾም ዘለው ቀጽሉ خصልኩም ማለት እዩ ናይቲ ቀጽሉ ዘለው ሓደ ፔጅ ኣዝዩ በጣም ዝገርም ታሪክ ስለ ዝኾነ ማለት እዩ ኩሉ ክንበብ ስለ ዘለውን ሰብ ክፈልጦ ስለ ዘለውን መብጻዕታት አባይታ ካብ ምእታው ሓንቲ ዝተገብረት ነገር የላን ባህግ ከም ዘይብሉውን ግልጽ ጉዳይ እዩ ዝብል ሓሳብ እዩ ዘሎ ማለት መንግስት ትግራይ ንህዝቢ ትግራይ ማሕበረሰብ ዓለምን ኣብ ትርጉም ዘለዎ ተኣማንን ንጹርን ጭቡጥን ናይ ግዜ ገደብ ዝተቀመጠ ኢሉውን በቶም ቀንድን ጽዕንቶ ፈጠርትን ዓለም ለኸ መዳርግቲ ዝሕገዝ ሰላማዊ ዝርርብ ንምግባር ደጋጊሙ ድሉነቱ እናረጋገጸ ሞጽዩ ስለዝኾነውን ቅንዕና ዘለውን መፍትሕ ዘምጽን ከይድ ዝርብ ሰላም ንምክያድ ድሌት እንድሕርሃልዩ ኮይኑ ተኻታተልቲ ትንኮያታት ስርዓት ብልጽግና ዝገትእን ዘተርፍን ከምኡን ኮነ ተባሂሉ ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ዝተነበረ ናይ ኢኮኖሚ ይኹን ካልእ ዕጽዋን ክባን ንኽልዓል ዝገብር ከውን ከም ዝግባእ መንግስቲ ትግራይ ደጋጊሙ ገሊጹ እዩ በዚ መሰረት ሰላምን ምርግጋዕን ብዘይጭበጡ መጽዋዕታት ናይ ቀደም ሰዓብ መስርሕታት ክረጋገጽ ኣይክእልን እዩ ቅኑዕ ሓቃዊ ቀጻሊ ርክባትን ዝርባትን ናይ ኩሉ መዳርግቲ ኣካላት ዝሓተት እዩ ካብዚ ብምጋስ መንግስቲ ትግራይ ትርጉም ዘለዎ ሃናጻይን ለውጥ ዘምጽእ ናይ ሰላም ዝርባትን ርክባትን ንምግባር ኣብ ዝኾነ ይኹን እዋን ኩነታትን ድልው ምዃኑ ደጊሙ ክረጋገጽ ይፈቱ ዝብል እዩ መግለጽ ወጽኡ ዘሎ ማለት እዩ ሶ ከም ዝመስለኒ ተረዲዎም ኣሎ ወይ ተወዲዎም ኣሎ መወዳእቱ ተሰማሚዑም ኣሎ እዚውን ቀዲሞም ተሰምዕዎ ነይሮም ከምዚ ዓይነት ሓሳባት ክመጽእ ከሎ ኣቀዲሞም ኣብ ግምት እትዮም ጸኒሖም ተዝኾነ ነይሮምን ኣቀዲሞም ሓሲቦም ለተዝኾነ ነይሮምን ከዓ ሞር ዝበለጸ ይኮን ነይሩ ሕጁ እንተኾነ كمبل بلنبري تقعونيو كاب قدم حجون تزاراريونا لينا مالت زغداي زي اذناتنا كايدا ابكندمن يلنا وقعت كفيتنا خنطفلنا كاين طفن قدم كنزارارو وللنا اندتبهلنا دا تزاراربنا لو خم صنحنا قدم حجون زمغلصታት زي نغرص كلكم كم صنحون تفلطيكم مالتيو كم سمعتون بدن بتكاتاتلو بيتسبي سلازخونكم مالتيو اب زغداي زي دغيم كام زراب
አላይ ሆኖ ተተራፈ ኦባሳንጆ እየተላከ ያለው ሊደርሺፑ ያለበትን ቦታ በትክክል እንዳያሳይ ተፈልጎም ሊሆን ይችላል እንጂ በመሰረቱ በዲፕሎማሲ የሚመጣ ውጤት አለ ብሎ ብልጽግና አስበው ላይሆን ይችላል። ኦባሳንጆን የሚቀበለው አካል ማን ነው? የት ነው ያለው ሊደርሺፑ? ስለዚህ ኦባሳንጆ ቢሳካለትም ባይሳካለትም ሊደርሺፑን ታርጌት ለማድረግ ግን መግቢያ መንገድ ይሆናል ብለ ማለት ነሰብ ዘይፈልጥ ሰብ ሕጂ ክዳናገር ይኽእል ማለት ፈታዊና መሲልዎ ብዙሕ ሰብሲ ፈታዊና መሲልኩም ክትሰምዑ ትኽእሉኹም ካብቶም ናይ ኣብ ኢቲቪ ወፂኦ ማለት እዩ ኣብ ልዕሊ ትግራይ ከቢድና ጆኖሳይድ ኣዋጅ ዝኣወጁ ሰባት ሓደ እዩ ማለት ሽሞምሲ بتاريخ كتصحف يقولون شو ممنو بعلو مفرح كوينوسي كمزجب الله مالت ناي تجارو شو ممسي بقى تقل الله مالتي نمنا أسيب بسرو شو ممون مفرح كوينو قمة الله ويلو زقمة سبيزي حجزهم كم زي زول سباتي دقفنا يميلكا ويكا عند مثل زربا يزارو الله اللي كان أبزخونه لب لب تسمع كان وقعت النور وقعت المئتو عرسو كم تنبلالي عرسها متفايل زوم كم زي زول سباتي زي أطمنا عنا يتأمنانيهم يلونيهم توقع على حكاية حموش تجزي بمعالته سيكل تجزي لو ما عند على 10 شعتين دبداب تخيلوا تمال 10 شمونت دبداب تخيلوا كل جزية بمعالته بتين كوقع خلو تعدسي زي أتوم هاللو ده لوني ناتي حتوكو نابا يوم زطفوا قدومهم كان تاينيروم قدومهم كتعقم اللوم تاي كيف فلتوا زي أتوم قصويلهم كم تعن زارو زلوه زارو ود أمبر أب تجبار زركبو ويك أب بتركل شبوت زخونة نجار نايم دحان أنا كو أتليست تتزاربكو زخونة شبوت وأنت تزاربه من البات كدحين أنت زي كأله جودات زي كمسيخ اللي بحتصيرو أتليست زي أتوم كن جودات زي مسؤولين مزارو مخنياتنا زي أتوم أمينكا زي تحضر كايم ماسي خايم زي أتوم أمينكا تأتو نجار أنت أيوة جازلو خم زي أمزول السبات تراني فأتا تعودون وعلو خم زي جرا لو تمسخو جلجلة تبلنا مالتي زي غا تتسجم تمسرتها وسحتت مخاني إحنا نقولكم دليل مالتيو تشجرون السيو زي يوم تمز حسوز الله وسباتسي نية ختولوا مالكم زي فلطم يوم زي فلطم سياب زي فلطم عاد غير ما أسنصف لي بلاي صهم أنا ولا يردو إمانو نقول نايت أمر السراويت نايم جمر يحصر حزر له نعمل كاب سمرات العلم كاب سمرات تحز كاب بحر دار كاب كومبرشا كاب غوندرين كل العالم زين تندرون مليسكا نابكالي مسداد كم زكال تبيزون ملعلي بيز غيركا موساد كم زكال آيت التراتر نجهرا يكون نزارو نحرشا يكون يروتنات كمغري بقى زي صبو مغري كون يريزي نحرشا قالت تزغون أنفت أبزي حرشا أبزي تتكلم أي قرب قالت تزغون يحيشنات كمالتي تنسخات ما أسير أنا وحكي تزمخر النازل هاي تزمخر النازل نخوم يغتكم زغل تايزبل أبي كوينين أبي يجبت أبي يزدسس أبي يزتحز قال يزوق عزله كساب حجي تبهاقون تسنى الليتون أنا كوا نتيجة زي كونكو تنسو زولو نجرجن نخو خون بوزحي نجر خون زلوا مالت بوزح ما نجر بوزح بق مالت كسبتي هاي الزارة وقال نخون سي سئل مسح نجري بق دعيا شلي جميت دي زارب دسلا زولا دي زارب يفلطني ግን በቃ እሱ ይልግምታቱ ይዛረባል እዚህ ጋር مالتي كغورو እሺ ናይ ወሎ ፋኖ ኮምቦልቻን ተሒዙ ናይ ጎንደር ፋኖ ጎንደርን ተሒዙ ቶም ናይ ድሮን ቤዝን ናይ ጀታት ቤዝን ዝበሃል ዘሎ ባህር ዳር ናይ ጎጃም ፋኖ ተሒዙ ኦሬዲ ዚኣቶም ዝመርሕዎ እምበር ናይ ጽምዶ ሓይሊ እዩ ሓቢሩ ዘሎ ናይ ትግራይ ድሮናት ናይ ሱዳን ድሮናት ናይ ኤርትራ ድሮናት ናይቶም ካልኦት ድሮናት አውዝ ከም ዝኣተው ይተጠራጠሩ በዋት አይ በቃ እሱ ይሎ ማለት ረአዩ እንተ ሒዙ ይብለል እንተ ሒዙ ሰብአይ ሲን ታይልዋ ንሰበይቱ ታውን ክጽፍ ዘይ ሰራሕ ከለይሉ ኮርያ ከለስ አይ ትሞጹን ይለንዲ ገሌላቶስ ምስቲ አይ ትሞጹን ሲ ይሞጹ ደይ ተሐውሱልን ይልዋ ይባል ተዘሂዞም ከንተ ሃፕን ይገብር ዝብል ግምት አለካዶ ዶክተር ሃይለ ማለት ከምዚ ማለት ክትግምት ከለኻሲ እንተ ሒዙ ተዝሕዙ አው ደይ ኖር ታወይኖም ዘይሕዙ መጀመሪያ ደሓር ስለዚ ጣመርና ገለኽት ብል ትኸሊኻ እቲ ነገር እንዳጸንሐ እዩ ዝመጽእ እታ ሳግላ ምስ ሓሰኻ እያይ ኮናተይ ኣነሲ ቅድሚ ሕጂ ዛረባ ኖርኩስ ታጽምዶስ ብመሰረቱ ማለት ከምዚ ኢልካ ንሰብ ተዛሪብካዮ ዋ ጽምዶ ማለት ከምዚ ጌርካ ምስ ሰባት ርክብ ምግባሪ በቃ ሰላማዊ ርክባት ገለ ምፍጣሪ ፍቅር ገለ እዚ እኮ ትጸልእ ሰበል ዲ ንፍቅሪ ዝባሰካሎ ሰይጣን ተዘይ ኮይኑ
ንሰላም ዝበኣሳሎ ሰይጣን ጥራሕ ይምበር ሰላም ዘይደሊ ፍቅሪ ዘይደሊ ሕውነት ዘይደሊ ኣሎ የለን እቲ ጸገም ግን ታዩ ሽግር ኣለዎ በቃ ሽግር ግን ኣለዎ ብድሓር ግን ዝኾነ ጸገም ከም ዘሎ ይዘርየካ ንኣብነት ካብቶም ጸገማት እዚኣቶም ኣብዚ የለካ ሕጂ ስምዓዮ ሁሉ ከቀረበው አጀንዳ መካከል አንዱ ከፋኖ ጋራ አንድ ላይ የምንሰራበትን ሁኔታ ፍጠሩልን ነው ያሉት ኤርትራ አማላጅ እንዲሆን በኤርትራ መንግስት የቀረበውን ቅድመ ሁኔታ እዛ ስብሰባ ላይ አቋለውኛል ይሄን ለማድረግ እኛ እንሞክራለን እንጥራለን ግን አንድ በጣም አስቸጋሪ ሁኔታ አለ የዚህ የራያና የወልቃይት ጉዳይ የምታነሱ ሆነ እና ይሄንን ቦታ በጉልበት በምናምን እንቆጣጠራለን የምትሉ ከሆነ የአማራ ፋኖ እንዲህ አይነቱ ነገር ፈጽሞ ስለማይቀበል ገና የማገናኘቱ ሙከራ ሳናደርግ መልሱን ልንነግራቸው እንችላለን አይቻልም ነው ያሏቸው በህወሓት በኩል የተሰጠው መልስ ግልጽ ነው እኛ እነዚህ ቦታዎች የበለጠ ህልውና አደጋ ውስጥ የጨመረን አገዛዝ አለ ይሄንን አገዛዝ በማንጠል ላይ እንተባበራለን በእነዚህ ቦታዎች ላይ ዩኒላተራል የሆነ ወታደራዊ እንቅስቃሴና እርምጃ እናደርግ ብለው ለኤርትራ መንግስት ቃል ገብተዋል ተመልከት ሕጂ ኣብዚ ተዘረባ ሓሶትን ሓቅን ክትወጽ እንዲያ ብኸይዲ ተዘይ ኮይኑ እንደዚህ ኣቶም ንሕርዳ ቃልኣቲኻ መጽባዕ እንድሕር ኮይንካ ከም ቁርሲ ሰንበተ ትሒዝካ ምን ተመጺኻሲ ኣሰሊፍካ ምስ መጽኻስ ነዚ ኣቶም ኢኻ ክትመውት ዘለካ ኢልካ ንዓይ ካሊ መጽባዕ ኣቲኻ ለሜስካ ካሊ ትዛረበኒ እንታይ ንኽገብር እዩ رايوت شجرون أبزيهم أبكم زيهم زول أزي حيت بقدامي بقى وانا توكالي له أول سعيد أفت معرب أفت تايز بالطول وبتناي السودان اللي قال من الزلوم مالتي أو الزارة وزنبرة أنا قاعد شو تايب النيرة شو أزي سي حمش تجزي ثلاثة تجزي كده أنا صغير سبيه بزعبازيس انت اخا انت امين كان تايقدي فيك اخا تزارب ليله تزاربكم نيره مالت تذكروا تخونوا تسفا قبرافتو فيديوهاتي ونسلو زلو بصرون كم صوني كمزي صباحسي نتوم اديتراتي مالتيو صباح قريصكم امصو كابتن قدم حج تزاربكم بزع حسب زي خلوكم انا ايبلكن كيبل تمال تزاربي جن حجي اب تاريخ مصيلا بعلا كفتبل بعلا مالتي مالت انا فافرا وقحا زي فلط هدانايني ولولدنا زي تفلط اندحر كوين كخوف خات بزلك حارس كي هات بلع زلك المحار يوحنس كحرسي نيرو من ولا حنت نغير يقول نحرشا هات كرزلك بقى زي تفلطم تخوين كخمزيهم مسؤول امر زلوم سوا زي تفلط اندحر كوين كا سويل كخمزي قول حيز مص تقبلك انجرا حيز مص كل تتناغدو اندحر كوين كا تاي خواس تاوتيهم زي امسو تاينتا ايوم زدليو تاينتا اي بهغوم رايو تازربا تادليتهم صيوا اوف كورس انا بزعاز غداي زي تيتزارب كم حزبي يكون كم ولق اسب زلنا ملخاخت حد يخاب قدم جميرو اؤذ نور حزبታት አለው ብዙሓት ዝፈልጦም ምሳይ ኳስ ተማሃሩ ካብቲ ከባቢ ዝበሃል ዘሎ ዝመጹ ምሳይ ንነውሕ እዋን ዝሕለፍናን 4 ዓመት ገለ ዝሕለፍና ማሓዙት አለው ምሳይ ካብኡን ላዕለውን ማለት እዩ ሶ ድሌቶምን በሃጎምን ከም ሰባተሲ ከም ደቂ ሰባት تنبرو أنا مساعدهم تلي باللين بأسيا باللين مساعدهم زبأس نجارون ولا حنت نجار باللين قلت شجرات زي كام تأيست بقى سئت توهيلو جن بتعم زحزن تاريخ مالتي صو بعد زيهم ود زيهم جيركا تأيز بهالمقبر تتزاري وزوله إذا بالحين أمنة تأيت أماني البقالو ماله تأيز بال نحنا بمتحبر مزي سرعات بمتحبر كم زي لتزاري ولا ممكن خا رئينا لنا ويكا سمعنا لنا استوستن سبات مالتيو بوشتا وشتي بغنزب تهايوم خمزي عينت وصيت كقلصو زدليو اكلات الله توهيلهم الله كابزي اتوم حدث يكون اي ترفن مالت كمزي مبر نحناسي كمزي زبحال نجر يلن كمزي لا مصبع زاتنا يلن يبل كمزي حدا تخالو خوينو مسين يبقي قروز تخدون قاللو قالي صحيفو زلا مالتي صوت نغرام ترديكم ندحر كوينكم كم مجمريا جميرو انا نايزوم كمزي ازمسول سبات مالتيو اصبق بيله يزفلطو بحرياتهم اصبق يزفلطو مالتي منياتو دارا انا يوم زلنا اين دارا انا يوم قلنا ولا خدو فات بديخه تخلل تግራይ ናብታሉ መንገሻ ካብቦም ራእሲም መንገሻ ተረኪቦም ዘማሐደር ዋዝ ነበሩ መቦቆላዊት ትግራይ መሊስና ይለና ዚያን የራናት ዘረባኻ ማለት እዩ ስለዚህ እተን ሕዋሓት ብትዕቢት ሰኺራ መሬት ኣይትጽርን ክትብልን ከላ ንጠራሮ ገብሩ አስራትና ዋፈረት ዝገበተተን መሬት ራያን መሬት ወልቃይት ጸገዴን በኃይልና መምሕዳር ክልል ትግራይ ክመለሳ ኢልካ መሕሳብ የዋህነት ኮይኑሎ اب حنقول بقى حجي كابزي سي ازي تحساسبو ازي مجمريا نيرو حجي قيرلو
إذا سبعي زي أبينا إنها تحساسبات أفحي يزركب تنا مجمرون قير ويو إلك تأمن تغينك حجر ما حساوهم إلك تأمن تغينك سبعي زي أمن تأيزركب نعملت أولسي أمن تأيزركب أفتنا مجمري حسابه أفتنا كال حسابه نيوترال أي فلت تمن فولطمينا تمن فولطينا لهم قال زارو زلو سبات المحجين شودهم يوم مالتي شويدوهم أول شويدوه نه وفي تعيلوا مسيلكم صمدوا عقم تقرأ بتاتينو أبكيو يلو بقى وفي تغكلي مالت قديموس قميتوه مالتي تناتو ناي وفي قمتي حيشوه كم ناي أول تجورو ناي بارو سلسته ديك حبريتهم بالكالا أطوار زبالي بالله خلينا يا بن حمشة لازم فترة ندم بسنا خلينا نشوف الشعب حجة تجورو زلاون صوم دومس أمريكا صوم دومس كينيا صوم دومس دلي صوم دومس بحال الجو مخيم عقم تقرأ بتاتينو والدبا تقرأ بتاتينو أبطل الحمد حانت الدرون أبتقرأ توقع 4 كيلو بناتنا درون خببين لبا تقول أخواتي أبسمي خايتو طول لا زبالو كوي زبالو كوي مساجي أتذكر كاسدي أخذ مكاترك شعبي أنا تتدوني تم توقعت رأي تسرح تحري مساقا يلا كابت حديث كام صوتك تحري مساقا يلا مدعيت كما يقري فلتوهم قنيرو مالتها صبيقو ديو بقى مالت زفولتهم سبعي زي كما يقري ترديوهم كساب كده انت تردو امي خاخوم زيقر كافليت كيام مالت تاين تتفولت الله يبدا عامز قرم بتعامز قرم فلي زخونه نغري مالتي اول سعيد كسراسر العدي انا توارير له خويل له دجن مزغبه دكتور دجن مالتي سبعوا اسكي سيتاكم مانسي نسوم جزاتي خالد تجزاي تግራይ سعرا حمدا سبا قطلا كله ناتوم انتدولي فحرو بو كيميكال يحصبو انتدولي حزات كمن طيلهم دلاي ميغو انتدولي ولاد كمن طيلهم دلاي ميغو انتدولي نسخاو نسي ناغزا راسخا يكون كان ناتو ميخان ارزدلي هو زوفروخا ناتو نبرتيخا اب كزانا نزول حدا زندو كان شعبي زبحال زندو اموسيكم نكو كان فانو زبحال زندو كو اموسيكم تخكل كوي بايزوي حجي تقلالا مجمريا اكايدا ديزاين جبر كله كاب تو بروبليم كاوزي از جمر سلام ندحرد ادلي خنا امنت حدنت ندحرد ادلي خا فقر ندحرد ادلي خا لمعات ندحرد ادلي خا عبيت ندحرد ادلي خا نوحيو قسنا بل از مصمر بحد معلت حجي صبق ነገር አይተረከብني خا بحد معلت زمص يكونن وقت راح يتولو تولو يلخ مص زغل تولو تولو يلوم نابزي زأتوهم كا كم تحجي بعل دكتور دجن زامسولو مهارات قال كساب مريروم زوصو قال ملكواس ايصونحن كساب عريز مرمون يكون فتنه ينيرو اول سعيد مالتي خمس نقبر لنا خمس نقبر انا قربي زلد زخله فتنه تسي انتهي المغواري خساب حجي فطينو نابزي يوصيحو موداتو فتنه تخفتن زنبركوي فطينو نابزي امصيوهم أول سعيد كم دلله يخسر سر الله عدي كو أنا تبارك الله سخاكو تبارك الله إحنا من ساعات تدركونا أبزناكنا عدمة أبوتاتنا ذات أمال وبوليتيكا حين تفادينا ينحنا خفينا تجفتنا هذا من زمان سيد ناقش بعلو كنت حاقف تردي خاندو دم كلا قصد عمر دم كفاس ساينات لي تردي خاني أفترابيان صاحبون أحواتنا يوم بزعوات حلفة نتفادينا أبدم كنبر منامن تسعر ساعات عين فقرية إحنا عين قورون بك عين قورون هذا حالفيو كاف الدي نايز حلفة حين تفادي دحر جزية كعكا حنا كفودي دحر جزية أو عين نبري إحنا أو عين نبرن كمل جوز زي أنا فعتي أمالتي مالت منسيات يوم كحسوا زلوا تمنسي ولد أيو بزعبه هوتك كحسب زلوا كساب حجي أنا حانت تاريخ نيرا أمري تساريت زترفت أتي تزاروا سبك أمالتيو عريفي مالت كعالم حليفي مويتي على دكتور نيرو هاي لمسكال جلز بهالدكتور مالتي حقي يزارب نيرو حصوت أيفوتن حجي انت أي تزاريون السو مالتيو يونيفرسيتي تأتو تمهارون عبنتسي زلاتكم عدمس نسايا مالت بفقري بسنيت كتودو واحد كقول لكم تزي كوين جن نايز خونه سبكم زي لك تحدى عنده فطير لك تحدى تحساس بخلويت أو أبلاشو وجلسي نابشجر نحرد أوديكم صنيحكم نحرد توصل أوان كتعسوكم يعد ما خانيش تلاقيها أو يونيفرسيتي تحلفوا حجنا أي سنيت محظوظ على مالتي عروخ تفريند شو بالله تأوزول نايت مرتي مسرت أو خذ صنعة تحلفوا تاريخ مش الله نسوتاتسي كي سمعهم
ويكا بزعبا نسو كي تقدسكم مور بزعبات خالي سوزولو زتخولو عدمي زود أسب سزارو الناس معهم كتموت يوم يلوس حاجة أنا أبي يونيفرسيتي أدخل تصبق ما بقى سنيرن مالتي سو أنا أبي يونيفرسيتي أدخل لها مدلوات غيركا مالت منفس كاتريخا صبق زخونه بحتا ناي تمرت دليت ناي سرح دليت كم ناي منسينت دليت كل نجر حسكا تاتيخا مالت اعلام حسكا سلازاتخا كم زخما حيزوم زاتو مساحجي نسانا نيرنا توم زي اتو غنو حقنا توهالو وصيم كمالت عدميهم زي تولعوا صوت تاي قمت نيرن حجي انا كم زي زبل خالي تمرت مع ابي هوتين وعدو كالي تمرت خون زلو نمناسيات ثم راحت بزي يقدس بعلم يفوت تلاليهم كباس يقول تلاليهم كدقس يقول تلاليهم كشون يقول شنتين اتمنى سيغر مالتي كردو اكخلالو بقى انا انت ايه تعد ميسي نخندي اختقمولو تاين تسريح لي حشني قال يلو نحنا انت نساني مالتي تتخيل اتايمس حاونا من حاونا خوينو قبل علينا جيجا فصمو من خو نايزل العالم صلعنا فلنا نفلت مناسيات خوينا بعلنا نوعنا نتحقق نتحالى لينا انا ايشي رايتوتي تግራዋይ ካው ኢትዮጵያዊ ካው ኢትዮጵያ ዝረخو ክረክብለኒ ኢትዮጵያ ካና ትረخو ትረክብለዋ ዝጥርጥር ታሊ እስኻይ ትበኒ እስኻይ ትምጥለኒ ትግራዋይነት አነ ይቀበሎ አነ ይድርብዮ ኩሉ ይደሊ ትግራዋይ حزل التجراوي صح التجراوي كسمر الدلي بوش ولا ولا ها تولقت هاي التجراوي نقد قد خايو جن تجراوي لا تقصلي دغبر كايو اكل صاغه الله ولو تسبزي تاكلزي تودابزي لكالله كو غتاچوس عقمسين يخوني عقمسين خيتولني انديا ما يتمطلين غتاچو تاتግራይ ታትልላህ ገነም በين قبلك كايولو ተባሂሎ ሸበጥ ደርቢ ልውን ተባሂሎ ታትልላህ تايتقبر ما تخابزكم لو رغرغاو تايلك كابزكم لو نربشات انا حقو كوي مالت زي ولا حنت حسوس يقول مالت زي تسفايز بالبايزوي كزارب كلها زرار بايكلن حد غزي خاصويلنا بصرف غلي وسدون يرت قدم حجي كو حيي شلولومي افت مقلاس ون افت غله مقفت بفلاي دغتلو صويلو مالت قلع يمسلنا سلازي نبره تزارارو غله سلازي حزنا يكو امبر تسفاي كو حق يزارب حق بقى كم زلوس سحته زي ولا حق يدارغا مزحتو 80 كم 100 حق يزارب 9 ورحه 95 ولا تيلني اون مغنان يقول مالتي حق يزارب 3 سنه صرف غله غديفه بتعم جوز سبي زلو بقى تتحساسبا نسو ايت مايند نسخه حجي نحد سب قيركا بحيلي انا افت تولي دعوه كل خباب مشالو ناتون انت خونه واننت يبلين كولكتيفلي نا وان سواناتات نخونن بين يزونن ايش لي مريت يزلو ابو يزونن ايش لي مريت يزلو كاو قصيل دما كالوت زوننو كالي مريت له كولكتيفلي و نحنا نوننو انا نوننو خبال كلو حارسنا نولعلو نستيلو سريحنا نطريلو سلازخونه عد انجرا عدخا تباهيل بمسلا مالتي غديتايو بقى سلازي ابو انجرانا نصفيلو نسرحلو سلازخونه تككل يعدنايو كابو وصا جن انا نحدسب منتكاس كمزي خات بحال لي انا زوصالو انتاوي سلازخونكي انا دي متمقاي ناي منت قشدين يخو انا دي زعدل فطار دين يخو انا دي مريت وهباي مريت كسرح خلو نبعلوس ودسب حنتي امن زي يقبلن فطارسي موداتات ما قال كلها عد زبحال نجر قلملنا تفطر سلاز خده كم رياليتين كم حق نز نجر زي تقبلنا سلان خير كو امبر كابزي وصاسي نمنتا اينا نحنا نجدد نمنتا اينا نحنا سي كم زولو نسخاتكم سي بقديكم زيكم تخروا كم زما موم يم كونو زخولو انا دليتهم يخبروا لهم زغل جن ناباي منتان كمصو منتان انا انفلونس غوروم صانت خدرلهم بوزيتيف زخونه ነገር ተረየም ሒሸኒ በቃ انا زي وننو ندحر كوينا انا بعلبيت زي كون كل ነገር ندحر كوينا انا زي فطرو ندحر كوينا انا زي كلهم خوني انا زخلهم كون يولون مغنيات انا زي هبوم سي كمي غري انا زخلهم انا كلهم زخل انا زهبوم تخويني انا زهبوم تخويني خا انا خلهم زخل بتزاورون تمساسالي حجي ما نمسب زي هبك عند حركوينو خد اكا يخلني ابزي مصيخا خمزي توله خمزي يوم كخمزي يوم حاسو نسخا اب بحر دار تولي كود بحر دار بقى تودي انا شره توله ودي شره بزعول قايت انت يملكتك اي ملكتك بعلم كيلهم تمو زلو حزبات تاكيوم كميلم ينورو خمز نورو نسمن فطوا يخددو يكودو
ንሳኻት ፈቅደሎም ጥራሕ ድሕንነቶም ስጋኣት ገለ ከይህልዎም እንተስ ፖሊስ ካብቲ ዓዶም ይምረፁ እንተስ ፋስ ሒዞም ይምፁ እንተስ ጎዞም ገይሮም ይሓልዋ ተዓዲ ይምልከተካ ኣይምልከተካን መጀመርያ ሰላም ክመጽ እንድሕር ኮይኑ ካብዚኦም ዝመሰሉ ሰፋሕቲ ዝኾነ ተሓሳስባታት ተልዮም ናዮም በር ኣነ ብኸረጢት ሽራ ይሓስብ እቲ ሓደ ብኸረጢት መቐለ ክሓስብ እቲ ሓደ ብኸረጢት ወጅራት ክሓስብ ማለት እዩ እቲ ሓደ ብኸረጢት ዛላምበሳ ክሓስብ መወዳእታና ተዓዲ ፈሪሳ እንዲያ እንተ ፈሪሳ ድማ ማእኸል ዘይብላ ዓዲ እንድሕር ሒስካ ኩሉ ግዜ ተገንፂልካ ተቆሪስካ ከም ጋንግሪን ይባይዞይ ምግንጻል ስምዒታዊ ናይ ምግንጻላት አካይዳታት ብሙሉም ተሪኻዮም ሲ ናይ ተሓሳስባ ጋንግሪን እዮም ሰውነት ካዳ እናተቆረጸ ብሕማም ጋንግሪን ይውዳእ እምበር ከምዚ ዓዲ ክጠፋይ ይብሉን ከምዚ ኾውን ይብሉን መጀመርያ ዝሓበሪያ ያጻብዕቲ አርቃ የጸንባዩ ሕብረት እዩ ሓይሊ ማለት እዩ ጥንካሬ ሓይሊ ወላ ብቤተሰቡ እንድሕር ኮይኑ ተወላዲ ዝኾነ ነገር ተሓባቢሩ ተዚ የስርሒካኮ ኣብቲ ገዛ ተዚ ሰሪሕካ ታገዛ ናይ ኣደዳ ድኽነት ኣደዳ ጽርፊ ኣደዳ ጥሜት ምሽት መጺኻ ጎይቁይ ሰበይቲ ዝብላዕ የለ ክዳን የለ ገለ ኣታገዛ ንጎ ግን ሽቱኽ ኢልካ ናብ ስራሕካ ትኸድ ኮይንካ እሞ ሓደ ማእዛዝን ተማእዛዝን ዝበሃሉ ኣካላት እንሕርዳልሎም ኮይኖም ታገዛ ጠጠው ያትብል ቀጥያ ትብል በቃ ገዛ ሃፍቲ በሃፍቲ ኣትኾን ሶከምዚ ዓዱን ኮምያ ንእሽትለይ ካብ ገዛ እንደ ዓቤት ተዋህሊሎም ስለዚ ምስርትዋ እምበር ዓዱን ኮምያ እዚና ንሓስብ ዘለና ማለት እዩ መጀመርያ ኣኻ እግር ዶክተርኩ ካያ በየነ ሪሊ ትናይ ትራንስፖርት ካደ ከፍለልካ ዝነበረ መሕደሪ ካደ ከፍለልካ ዝነበረ you know ናተይ ኮንትሪቢሽን ኣብ ብራይት ፊቸር ከም ነበረ ትፈልጥካ ጽቡቅ እያልካ ከማይክሮፎን ትዛረበላ ዝነበርካ I was paid ኣነ ንኸፍሎም ያለ ትዳራሽ ኣነን ከምዚ ከማይ ሽድሽ ሸውዓተ ሰባት ኢና ንኸፍሎም ያርና useful idiot ከነእታ ኩሉ ሻ መሳኪን ይወዳእናዩ ገሊኦም ናይ ኢጎ ፀገም ዘለዎም ናይ ገንዘብ ፀገም ዘለዎም ገለታት ሽግር ተለ ኢጎ ብፍላይ ሰበሕባ ኩሉ ከመይልካ ንስኻ ዘለኻዮ ትመሓር መዚኦም ንሕና ኣብ ኢትዮጵያ ንፈልጦ ኢና ኣለውና ሓለፍቲ ጀም ሰባት ወን ሓንቲ ይብለውን ኢልኻ የስ ኣብ ኢትዮጵያ ሽግር ኣሎ መዚኦም ግቦ ገለ ሓደ ባዕል ክትበዓል ብድሕሪኡ ዶክመንት ዳሎ ገለታት ይግበር ተዛመት ተስራሕ ሽዑ ንስኻ ከይተደኣካ ናብ ዘይደለኻዮ ቦታ ትኸይድ ስፖንሰር ዝገብሩና ውልቀ ሰባት ኣለዉ ተባሂሉ እቲ ቃልሲ ተጠቕሊሉ ኣብ ጁባ ናይ ውልቀ ሰባት ዋጋ ዝተኸፈለሉ ቃልሲ መንእስያት ዋጋ ዝኸፈሉ ኣብ እስራኤል እንታይ የጋጥም ዓይኒ ዝተኸፈለ ቃልሲ ጉድኣት ኣካል ዝተኸፈለ ቃልሲ ብዙሓት ኣዴታት ተስፋ ዝገበራሉ ብዙሓት መንእስያት ተስፋ ዝገበሩሉ መወዳእታ ኣብ ጁባ ናይ ስፖንሰር ዝገብሩ ሰባት ቃልስስ ስነ ጥበብ ተረኺቡ ፊልም ተረኺቡስ ስፖንሰር ዝገብሩ ሰባት ንፅና ፕሮዲሰራት ነይሮም ማለት እዩ ዝቃልሲ ፕሮዲሰራት ነይሮም ፕሮዲስ ይገብርዎ ነይሮም ማለት ኮይ ብገንዘቦም ሲ ይሕግዝዎ ማለት ብገንዘቦም ይሕግዝዎ ዘይኮነስ እዮም ዝፈጥርዎ ከመይ ኮነን ባይዘወይ ብዙሓት ኣዝዮም ዋጋ ረዘንቱ ዋጋታት ተኸፊሎም ቃልሲ ብርጌድ ንሓመዱ እዮም ዝፈልጡ መብዛሕትኡ እቲ ጉዳይ እዚ ግን ካልኦት እውን ንሕና እውን ከም ተጋሩና ኣብነት ካብዚ ብርጌድ ንሓመዱ ወፃእ ኮይና ክንሪኦ ከለና ንዓና እውን ዋጋ ዝኸፈሉልና ኣካላት ምስ ምዃኖም እቲ ቃልሲ እንዳረኣናዮ ፀኒሕና ማለት ካብ ቀደም ጀሚሩ እዩ መፅኡ ነውኡ ሕጂ ዓመታት ተቆፂሩ እዩ ካብ ዝእሰሩ በዓል ጎይታ ዋዜማን ዋዕልተይ ተረፈ ማለት እዩ ብጣዕሚ ዓመታት ገለ ገይረሉ ሕጂ ማለት እዩ በዓል ጆን ብላክ ካብ ዝእሰሩስ ዓመት ይቁፀር ዓመታት ገለ መለ ይቁፀሩ ኣለዉ ገለ ክንደይ ተሰዊኦም ልዮም ወል ሰብ እንዳተሰውእ ክነብር እንዳሞተ ክነብር ዘደሊ ኣካል እኳ ተዘይሃለዎ ግን ዕላማ ዝበሃል ነገር እንድሕረሉ እዩ ነቲ ናይ ካልኦት ሰባት ዕላማ ማለት ድውን ኣቢልካ ከም ዘለዎ ተቃሊሶም ገለ ዘምፅዎ ነገር ኣነ እየ ገይረ ክትብል ከለካ እዚ ናይ ቤልሆር ትዕቢት ጥራሕ እዩ ማለት ኣነ እየ ቤልሆሩን ከምኡ ገይሩ ዝበሃል ሰይጣን ሲ ሪኢሪ ኣቢሉስ በቃ ብላዕሊ ማንም ኣካል ኣይነበረን ተሓቢቦም ፈጣሪ ይዝበሃል ብትሕቲኡ ጥራሕ ኩሎም ምስኮኑ በቃ ኣነ ፈጢሮኩም ኢልዎም ትሽግር ሕያው ተፈጢሩ ጋይስ እቲ ፀገም ተፈጢሩ ኣነ እየ ምስ በለ እቲ ትዕቢት ማለት እዩ ትውድቀቱ ጀሚሩ ማለት እዩ
ስለዚህ ናይ መጀመርያ ንሓንሳብ ንሓዋሩን ኣነ እየ ዝብል ሽግር ይዝፈጠር ዘሎ ማለት እዩ ኣነ ዝገርመኒ ናይ ስልጠና ኣስተዋፅኦ ረሲዖምሲ እግራት ኪሎ ኣምፂኡ ኮፍ ኣቢሉ መንበር ኣጣጢሑ ዘዕረፎም ድሮ ሰራውር ሰዲዶም ብክልተ እግሮም ደው ኢሎም ካድንዎ ክቅንፅልዎ ምፍታኖም እዩ እሞ ንሕና ከሰነፋት ዶ ወለደይ ምሳኻ እዩ ቀፅል ጥራይ ብዘይ መንእሰይ ስጉሚ ኣይስጉምን ዝብል እዩ ስልጠና ግርማይ ነዞም ብርጌድ ንሓመዱ ገይርሎም ጥራሕ ኣይኮነን ሰሪሕዎም እዩ ፈንጣሒኦም በዓል እዩ ማለት ንሱ በቃ መሓውሮም በሚዲያ ደረጃ ነው ዋዕሉ ቀጥሉ ለይትን ቀትርን ሚዲያ ቪዲዮ ዝሰርሕ ሰብ ጥራሕ ይዝፈልጦ ኢኖ ጋይስ እንታይ ማለት ምዃኑ ነግረኩም ካልኦት ውን ህይወት ዝኸፈለሎ ካብኡ ዝገለደ ማለት ዝቆሰሉ ገለ ግን ሚዲያ ከቢድ ነገር እዩ ለይትን ቀትርን ፕሮዳክሽን ንኽትኣቱ መብራህቲ ቦርሂው በዚ ዓይንኻ ክጠፍእ መነፀር ገይሩ ስልጠና ግርማይ ማለት እዩ ክሳብ ፀጉሩ ዝበርሕ ሰሪሑ መወዳእቱ ፀጉሩ በሪሑ ኣትኪሉ ብድሕሪኡ ንዖም ዋጋ ከፊሉ ናብዚኦም ፅይዎም ድምፂ ይስምዑ ነይሮም ይዛረብ ነይሩ ክባእሱ ከለውን ዓርቆም ይፍትን እስኪ ሓሳብኩም ግለፁ እንዳበለ ኒውትራል ዝኾነ ሚድያ ንኸውን ይፍትን ገለመለ ፀኒሕሲ ኣብ መወዳእታ ከምዚ እዚ ተንኮል እዚ መወዳእቱ ታምቕንፃል ናይ ውድብ ያኩ ውድ ሕወሓት ህግደፍ ከመያም ዝገሩ ሶም ውድባት እዚኣቶም ክልትዮም ሓንቲ ልምድቲ ነገር ያዘላቶም ክትስዕሮም እንተልካ በሐሳብ ካራክተር አሳሲኔሽን ዝበሃል ነገር ኣሎ ከመይ ዝኣመሰልካ ዓርጣም መንእሰይ ምስጉብ ዝናኻ ድድሕረንጮ ኣይጎዩ ውዕል ነይሩ ናንጮ መጻወዳ ይተክል ነይሩ ሁሉ ካይኸል እዮም እንድሕር ዳ በቃ ማለት ምንም ዓይነት ነገር ተዘይራህሪهم ልካ ማለት ሕጂ ከምዚ ዓይነት ስም ናይ ምጥፋእ ስራሕት እንዳተገብረ ገለ ምኻድ ትክክል ኣይኮነን ኣነ ሽግር ይፈጥር ዝኽእል ኣነ ፀገም ይፈጥር ዝኽእል ኣነ ንሓንቲ ቃልሲ ማለት እዩ ገደል ያተእትዋ ገደል ያተእቱ ዘላ ብርጌድ ንሓመድቶም ዘድሕንዋ እንተድሕኖማ ክንርኢ ግን ምናልባት በትሕጂ ዘሎ ካይዳ እንድሕር ኮይኑ ግን ማይ ጋድ ካኡኻ كلاس كومزي خبلني إن بالك هتخوض خير دماغ كاب سمعت أيو تأكلني سلزي نسمعت هون بأقباب إخات كاتاتول زلك أيو يغريتا أرتمجون بيا جزء بعد زي خبر كله إسهم تعاشيرهم زي نقول حواتنا أتوالا جنبات تمزر السيارة يفعل نيري وخمسة قبل السنة حل ونشوفنا لهم يرنا حكم ده خمسة وأتم تعاشيركم نوركم حواتنا يغريتا أيتقب أكم جيغا غيرنا واكيد غامين ومال حقها صلى حول يا ريت حيتلالو بانديرا نيرترا ودايته مالت نمنتاي دا سوق يلكا صنيخا حساب شعو حابين لكم كنشوفوا لبصحنا نمنتا شفين قالو حاجه دي اتا زحزك انا يقرتا حتى تكالا لها صبو ግን تحيوني قرتا حتى زلخ حسيا خمز يكون كامرغاغصي سب كريديبيليتي كبكا ندحر كوين مجمريا كت حابون كتشوفونا ينبركان شعيو نجارات لا تبارا شو صغير بايزوي سو حبي خان يركا مهنياتو عماله راح سلا زخونو حلفتي سلا زلوغو مفتوشتي توم حلفتي زخونو عرفتخا غلغله مزاربتخا حق هامبر بولسكتوم اتومك لا تبالكم سلا تبالكم وزته ديو زي تصقم زي بروبليم مالتي شعوني كتحاو زي نبركا كل غزي انا ززارو وزربات ايو حصوت مخانون حدا غداي زفولطو أبت ساعاتون تذي تزاريبو دحر جزء كم زي سلاز جبرني لزخونة سبت تزاريبو حاسين نفسي حاسي زلو ما تزارب لك حيب ساعتي شعيغات تزارب زقبا كانيرو أفتاتك كلنا ساعات كتزارب ولا منير كان ساتهم باي ذا واي حق تزارب كان سخا حاسوت تزارب يزارب ولا يلو كندس شفنا كسب مو مرتوع كند مسعان زناد دي لنا بزمريت شعيغات سمعتها وتخون كم سب نصح حق إن تزارب كبين خوين كا دغاف سي انكاتهم قالوت حسوتي كو زارب زللهم دارتو خان سخاغن تماسرجو خونن إلكا امن كيسبون سئل فوليط عينيه نزه خبل تقوين نسخا شعتنا دغا تزاربخ شعتهم من اسياتكم زي عينت هموتن كنتاتن كلو تزي تزارب كايا حسوتيا حج مصيا من ما يتغبرلهم شعيا تدحنهم نيراو اتليست نحلنا عرفت توم نيرا بحق عينه مالتي اجبزي اخات حسحتك وسدا بدم غيركا طبيقا وسدا بزح قداسي يكون بزحوت سفيت قليخ ስለዚህ ፍላግና ኤርትራ ምድወራ ዋንነታና ኤርትራ አይኮነትን ነታ መርከብ ዝመርሖ ነውርኻ ደቆጻይ እንዳውያን ነሮም ዝተሓዝሉ ዋንነታው ናይ ሓደ አፓናማ ዝርከብ ሃፍታም ሰብ ከም ዝኾነቱን ተፈሊጡሎ መፊት ማዓት ናይ አሜሪካን እንግሊዝን መረኸብ ከሎ ይጭወ አንተ ማዓልት ግን ናይ እከለ መርከብ ከም ዝተገይረ አይባል ተዘሪቡ ይፈልጥኒ ለምንታይ ናይ ኤርትራ ይኩም ሲ አዋው ዓዊ ዑመር ዳኩም ደን
ኤርትራ ንእሽቲ ዓዲ እኳ ገዚፍ ኢኮኖሚ ይብላ بمركب درجة كمان مالتي زمك احنا ماريتايم عام يبلا نكو يرتر هو ارجل من مو مهلان زي مهلان او كم زي تخون تولد زي هلوا نسخه تدل خلاها جن زلوا كل زلوا قلقل عدي هاتبل مالتي سلازي تمركب تزربا وصيلن احنا كنا نتزاريونا زينا تتعلم يمقالي حمو بقى سلازي سعريو ጨርቂ ሰፊዮሞ ገለገለ ይብልዎ ታይሎም ሰፊዎ ተሰፊዎውን ነተሰፋይ አኻት ሓተን በር ንሕና ተሰፈይ እናሪና ኮ ታይ ማለት እዩ ዝሓፍተና እዚ ኣታይ ትብል መስልኩም ናይ ዓሌታውነት ጸቕጢ እዩ ገጢምዋ ማለት እዩ ምስ ዓሌት ተተሓዘ ማለት እዩ ዓሌታውነት ጸቕጢ ገጢምዋ እንታይ ኮይና ፖሊስ መጣ ምንድነው ያሽና ማለት ዝኾነት ፖሊስ መጽያ እንታይ ሒስኪ ኢላትኒ ገዛ መስሎኝ አይ ሳምናምና መስል ንግድ ፈቃድ አለሽ ነው ንግድ ፈቃድ አለክ ዲላትኒ ፈቃድ እንኳን የለኝም ግን ከትግሬ ስለመጣው ተቸግሬ ነው ወጥቼ መጠለያ ስላላገኘው ወይ ደግሞ ተቀጥሬ እንዳልሰራ ደግሞ ህፃን ልጅ ነኝ ስላለኝ ነው ወፂ ረኸ ይሰርሓ ቆልዓየም ዘውልኒ ኣብዚኻ ጽለለሉ ቦታ ስለዚ የለ እዩ መስወልኩዋ ደግሞ ከትግሬ ነሽ ድሮ አውቄ ነበር ብላ ፈሊጠ ነረ ትግራዊት ኢኻ ፈሊጠ ነረ ኢላትኒ ሁሉም ዕቃዎቼ ወሲዳቶ ኢላ አትበክ ማለት እዩ ባይዘይ እስኪ ሓደ ነገር እስከ ነስራሕ ናይ በሐቅ ማለት እዩ እዚ ክሳብዚ እንተመጽኹም ብዙሓት ሰባት ናብዚ ተወጽኹም ኮይንኩም ጽቡቕ ነዛ ቆልዓሲ ሶሰነ ገንዘብ ምውጻእ ተገበርና ኣላ ታይ መስለኩም ሕጂ ሰማዓት ዘለኹም ማለት ዛ ቆልዓ ኣብዚ ሕጂ ምርካባ ቀሊል እዩ ኣዲስ ኣበባ ትርከብ ፍሉጥ እዩ ከም ተዛረቦ ዘላ ንድሕር ኮይና ሶሰነ ክንሕግዝ ኣለና ኢሉ ዝኣምን ሰብ እንድሕር ዳሎ ኮይኑ ኮሚኒኬት مي مالت باي وجن سربرايز زغبر ايوا اندحر كوينو مالت تزي كوينو نعم حجازي كالي قطع اندحر اكاونت غلص حفات خوينا تاول عغن تاتبل كسرح انتلخو حصان ياون كم ترى زلاون حصان يا زلا كسرح تلخو خمزي لاتني بطعمي يسمعك بطعمي خافيل تجبر بطعمي خاتنادد مخنياتو بعليتك طرح فليو كمزي عينت ነገር ከወርደልካ ከሎ ሕግ ተኮይኑ እኮ ሕጊ ሕግ ተኮይኑ እኮ ምንም አይመስልካኒ ንኹሉ ስለ ዝኾነ ምስ ሃገርካ ማዓተስ ዳርጋጋዓትዩ ገዲፍካ ኢኻ ትኸድ እዚ ከምዚ ክገጥመካ ከሎ ግን ትራሰን ኢኻ ብጣዕሚ ኢኻ ትናደድ ስምዒት ዝበሃል ነገር ዝመጻካ ስለዚ እሱ ኢኻ ተሰሚዑ ዋና ብኽያት እውን ዘእቷት ዘርባውን ዝወዳ ተባይዘ አይበክን ኢላ አይኔ ዳ ማለት የሞዳታ حرينا مالتي اي بكني بقى بسور غدي في اندوم غلي ايلا مالتي مرير وايو سو كمزي خاخ مركا يخدي خندي مريرنا يسفلت كندي كوم مريرنا يا جوخي زي حلف يلن حزنن كل ነገር مسغزي عبي بجك حزن زبالا بحالالو all things grow with time except grief زبالا بحالالو بجك تعسان بجك حزنن كل ነገር مسغزي عبي حزن ግን ድሓር ዳና አሰይዝ ኸይና ተረሰዕ ይዝኸይ ይውሉ ሶ ነገራት ዘይ ሓልፍ ይመስሉ በጣም خبرت ጽላሎታት ይመስሉ ግን ይሓልፍ እዮም ምርካብ ምሳአን ኩሎም ታራዮም ሶሎም ታይም ባል ነገራት የማውዝ መሬት እዚ ሃፐን ዝገብሩ ዝኾነ ናይ ናብራ ምልዋጣት እዮም ሶ ንእስቲ አጆ خبرتعي ቀጽሊ ዕድል ተረኺብክ ምናልባት ከምዚ ሪኢኽና እንድሕር ኮይንካ ዩቲዩብ ገለ ሳምቲንግ ኮሚኒኬት ምግባር ትኽእል ማለት እዩ አትሊስት ብዙሕ ሰብ ክሕግዛ ከም ዝኽእል ተስፋ ገብር ብዙሕ ሕልና ዘሎ ሰብ ስለ ዘሎ ክትሕገዝ ኣለዋ ኸ ብዙሓት ቆልዒ ዝርኢ ዘለኹ ማለት እዩ ምናልባት ሓደ ቆልዓውን ከም በቀዳማይ ከምዚ ገይሮም ንኢሉን እሽትለይ ተለዊጡላ እዩ ምልዋጥ ከኣነ ይጸልእን እየ ብመሰረቱ ሓቂ ንምዝራብ ይብፅሐዮም ብዘይ ገድስ ተወፂሕዎም ተወፂሕዎም እሲ ከምዚ ገይሮም እንድሕር ዳ ህይወቶም ተቐይሮም እውን ትክክል እዩ ምክንያቱ ህይወቶም ናብ ዘይቕይሩልን 6 7 ኮይኖም ጥራሕት ዘይኮነስ ብዒስራታት ዝቁፀሩ ኮይኖም ነው ሓንቲ ገዛ ዝሓድሩሉ ሚንስ ተፈጢሩ ስለ ዘሎ ማለት እዩ ሕዋተይ ሶ ምሕጋዝ ኣላይ ነገር እዩ ክንሕግዛ ነዚ ኣሕጂ ዝተወሰነ መጠን ማለት እዩ እንድሕር ዳ ክንሕግዛ ተደልዩ ኮይንኩም حساب تلكم رئيتو تلكم كومينيكيت غبرون تخليكم ويل سيدي اند ويل دان ناب تقصيلو زلو غداي كن حلفينا تقصيلو زلو غداي بتاع عزيز حزن نغريو زراغيت سدرانا درقي مانتا دمنيا بحق زبل نبر قالنا اياسو برئي تدغيمو زلو اذا عدنا بتاع عزيو مهللا زلينا زلو صلو زلينا زلو كم ولق سباتون كم عاب كم حزبون كابزي تبغسته يكون يترفن
ታዩ ነገራትስ በዚሕምና ናይ حق ማለት ነገራትስ በዚሕም ማለት ካብ ልዕሊ ሰብ ዝሓስቦ ዝግምቶ ነገርስ ኮይኑ ሰብኮት ግምት ይኻ ኮይና አምነት ዝጸገመካ ጸገም ክትፈትሕ ትኽእል ዘይ ክትፈትሕ ትኽእል ብናተይ ስንፍና ብናይ ካልኦት ስንፍና ኢልካ ኤክስተርናላይዝ ትገብሮ ገለ ግን ብናይ ተፈጥሮ ተኮይኑ ምንም ኻ ትገብሮ ዘይ ትኽእል ሕጂ ሓደ ግዜ ማለት እዩ ትድርቁንሲ ኮነ ኢሉ ግዜ ሓልዩ ኣብ ሰዓት እዚ ሞጽዩ ካሊ ግዜ ክንደ ዓመታት ሓሊፍዩ ኣይረኸብናን ከምዚ ከፍተ ዝሞታሉ ገለ እዩ ዘመን እዩ ዘሎ ኣብዚ ሕጂ ሰዓት እዚ ምውጋእ ገለ መለ ዝበሃል ነገር ተገዲፉ ተገደደ ከፍትኻ ምድሓንን ማይ ኩዒትካ ካብ ዒላ ካብ ውሽጢ መሬታት እንዳውጻኻ ምስታይን ይምበር ሕጂ ዶ ነዚአን ሒስካሲ ቅድም ሕጂስ ሒስካየ ንበረኻውን እኳ ተሃደምካ ዝተወሰነ ምኻዱ እንኳ ይኽእላ ነይረን ኣብዚ ግዜ ግን ተንከፍቱውን መተሲ ይብለን ሰብካ ሓረስታይ ካ ከፍቱ እንዳራእየ ክበልዕ ደስ ይብሎኒ ሓቅን ምዝራብ ግደፎሞ እንዳራእየ ክበልዕን ነተን ከፍቱ ብኸምዚ መይተንሲ ዝሓርሶ ዝነበረ ብዕራይውን ምናልባት ይሸይጥ እምበር ወይ ካብ ካሊ ገዚ ይሐረድ እምበር ዝሓርሶ ብዕራይ ናብ ካሊ ሸይጥ እዩ ዓድና ዝጥቀም ስለዚ ከምዚ ዓይነት ባህሉን ዘለና ማሕበረሰብ ስለዝኾና ብጣዕሚ ኣዝዩ ከቢድ ነገር ይገጥሙና ዘሎ እዚ ከባቢ እዚ ከባቢታት ተንቤን ገለመለ ማለት እዩ ብሙሉ እዚ ትሪኦ ዘለኹም ከባቢታት እዚ ብሙሉ ድርቂ ዘሎ ብምክንያት ድርቂ ክትላዓለ ይትኽእልን ካብዚ ብሰብያ ሓፍትን በቃ ንሞት ትጽበ ዘላ እንስሳላ ማለት እዩ ትሪኦ ኣለኹም ስጓላ ማለት እዩ ኣብዚ ኣይላዓለን ኢላውያቶም ኣነ በቃ ምንም ቃላት የብለይን ክፉ ዓይነ እዝሪ ዘለኹ ማለት እዩ ኣብ ህይወተይ ከምዚ ዓይነት ሓደጋ ሪኤ ይፈልጥኒ ናይ ብሓቂ ዝነግረኩም ዘለኹና ንሓሰብ ምድሪ ማለት ተውዝኒ ትሪኦ ኣለኹም ሓርሻ ኢሎምና ተውዘኒ ቦታ ሲ ናይ ሕርሻ ቦታ ምንም የብልን ኣይተዘርአን በቃ ትሪኦ ዘለኹም ኮንዲሽኑ ክትሪኦ ዘለኹም ትኻስ ወላ ደበና እውን የለና ሰማይ ክትሪኦ ከለኹም በቃ ምንም ነገር የለና ኣብዚ ካውት በለስ ረው በለስ ብሙሉ እንታሕት ገጽ ተደፊኡ ማለት እዩ እዚ ኣብ ፍርቂ ሓጋይ ኳስ ከምዚ ኢለ ይፈልጥን ማለት ስለዚ ኣዶናይ ቪድዮ ቲክቶክ ክዝርግሕ ወይ ገለ ብጣዕሚ ይዝገርም በለስ ዝደርቀሉ በለስ ማለት ናይ መጀመርያ እዋን ኣነ ዘርኢ ዘለኹ ናይ ሓቂ ናይ መጀመርያ እዋን በለስ ብድርቂ ክጥቃዕ ይረአ ኣለኹ ማለት እዩ በለስ ማለት ካፍቶም ኣብ ምድረ በዳ ነውሕ እዋን ክጸንሑ ዝኽእሉ ዓሻኻት ዝኾኑ ተኽልታት ሓደ እዩ እዚ ማለት ከዓ ድርቂ ዝጻወር እዩ ብዕሾ ቢሉ ማይ ዘትንን ስለ ዝኾነ ማለት እዩ ኣብ ምድረ በዳ ዝበቁል እዩ ማይ ኣብ መብዛሕትኡ ከባቢ ከበሳ ገለ ዘይኮነሲ ማይ ኣብ ዘይብሉ ከባቢ ዝበቁል ዓይነት እጽዋት እዩ ማለት እዩ እዚ ንባዕሉ ዝደርቀሉ ዘመን እዩ ዘሎ እዚ ንባዕሉ ዝደርቀሉ ግዜ እዩ እንሄ ማለት እዩ ሶ ተፈተናና ብዙሕን ከቢድን ብርቱዕን ምዃኑ ኣሚንና ተገደደ እቶም ካብ ተፈጥሮ ዝመጹ ነገር ተዘይትረፍናዮም እቶም ካብ ሰብ ዝመጹ ነገራት ግን ተነትርፎም ነቲ ካብ ተፈጥሮ ዝመጸ ነገርሲ መሕለፍ ምረኸብና ሊለ ይግምት ከምናተይ ማለት እዩ እዚ ዘይርድኦ ሰብ ካልኩሌት ዘይገብር ተኾይኑ ክልተ ትድመርተሉ ሓደ ሓሙሽተ እንዳበለ ዝኸድ ሰብ ኣብ ቅድመይ እንተጸኒሕኒ ምንም ገብረ ይክእል ክልተ ትድመርተሉ ሓደ ሰለስተ ይበቃ እዚ ሓቂ እዩ ሶ ተፈጥሮአዊ ፕሮብሌም ክምለስ ኣይከኣል በቃ ተማህሊልካ ገለገለ እዩ ተኺኢልካ ማይ ኩዒትካ ገለ ሳምቲ ጌርካ ጀርዲን ጌርካ ገለገለ ጌርካ ይስርሕዎ ነዚ ኸ ታይ ዘድሊ ነዳዲ የድሊ ዓቕሚ የድሊ ኤሌክትሪክ የድሊ መብራህቲ የድሊ ኣብ ልዕሊ እዚ ውግኣት ወሮ ውግኣት እንድሕር ኣነ ውግዕ ኣለና ኮይናሲ ታይና ንገብርልና ማለት እዩ በዓልትና ኢና ንበልዕ ዘለና ኢለ ዝግምት መወዳእቱ ሽግራት እዮም ዝፍጠሩ ዘለዉ ሶቶም ሽግራት እዚኣቶም ክፍጠሩ ከለዉ ንሕና ኣይንሓውሰሎም ማለት ንሕናስ ኢድናስ ኣይነበርከት ቪድዮታት ክሰርሕ ትሪእዎ ትኾኑ ኣብ መዓልቲ 10 ቪድዮ ክሰርሕ ይኽእል ይኸውን ናይ ምዝራብ ናጽነት ግን የብሉን ምክንያቱ መንግስቱ ክሰምዖ ዝደሊ ነገር ጥራሕ እዩ ዝዝርግሕ ኢቭን ብትግርኛ ክዛረብ ከማን ብጣዕሚ ዘፍርሖን ዘሰክፎን እተን ዝሰርሐን ቪድዮታት ሓሲቡ መልሚሉ ከምዚኣ እንተዳ ኢለስ መንግስተይ ዶ ይኹርየለይ ከምዚኣ እንተዳ ኢለስ ይስጎግዶ ይኸውን ካብዚ ዓዲ ገለመለ ናብ ካናዳ ዶ ይመልሱን ይኾኑ ብዝብል ማለት ኣብ ክንዲ ብጽሕ ውላድካ ይትምሓል እዩ ኣብ ኩናት ዘይውዓለ በሊሕ ዳዊት ቲቪ ኣብ ኣዲስ ኣበባ እዩ ዝነብር ነይሩ ዳዊት ኣብ ኣዲስ ኣበባ ኮይኑ ዩቲዩብ ብሰርሓሉ ዝነበረ እዋን ከዓ ሓንቲ መዓልቲ ንግደፍ ይኹን ንመንግስቲ ኢትዮጵያ ይኹን ንገለ ይኹን ዋት ኤቨር ማለት እዩ ተቃውሞታት ዝበሃል ነገር ኣይቕርብን ነይሩ ሕጂ ምስ ከደያው ምቕራብ ጀሚሩ ከም ሰቡ ማለት እዩ ተረዲኹምኒ ሕጂ ንሱ ኣብዚኣ እንተሎ ነታ ናይ ጎኒ ናይ ዓዲ ነበረት ማለት እዩ ብጎኒ እዩ ዝገድፋ ማለት ሕልፍ እንዳበላ ከምታ ኣነ ዛረቦ ዘለኹ ፍርቃ ርብዓ ይተዛረብን ርብዓ ተዛሪባ ይፈልጥን ይዛረብ ነይሩ ብዛዕባ ቆጥጥቆ ብዛዕባ ካልኦት ነገራት ገለ ከምዚ ዝበልክ ኣርቲስት ከምዚ ዝበልክ ገለ እንዳበለ ይዛረብ ነይሩ ሕጂ ንሱ ንባዕሉ ውፅእ ምስ በለ እግሮ ሽሉኽ ምስ በለ ብዛዕባ ካልኦት ሰባት ሓላፍነት ከምዚ ይዛረብ ከማ ምግባር ቀላል እያ
كما مقبار قلاليا نمنتاي كزارب يقبؤيو فلت انديقن تخت الزارب كاللخاون قن أنا أب نايكالي سبوتا أميت تزارب سي كبيديو أكلا تاي تايلو خزارب يقبؤ نيرو إلى تزاربو زي كونكو زريئسي تتزارب زوصح سعبين فليت الزارب زقبأنون كومي كزارب يخليو قن تكونسكينسون سعبين كاي فلطيو سونو علون كم أسئلة زقبر نبرة مالتي حجاب زي أمس كركات صبغيو قد كاون صبغ اللخا نفوتو براين سأل الكان مالتي خم وخما خاي قبرنا تمنيتيو تتمنيت مالتي جن كوم انتخونون ديفا أبقمتو يستغطأتو زلكا حدا أفت زربا تزاربو زلخم كم زمسلني نمنتاي نسنيت راح زي حجزها نمنتاي نروت انت حجزوا أدوناي نسنيت جن يودق الله إلكم تأمنوا لهم مالتي بزحات تورا درتيهم زلوا أفتناي سبق أو دردر زورا درزلو نعمنت إكزامبلي بزحات سبات تزاربنا لا بزعوا سنيتي أنا قدمت تزاربه بزعوا ناي روت كم فيديو ويشترخوا ينبر ملو ناي تزاربكم جن تياونا فيديو رخبة تزارب الله تزارب الله زي تزارب الله زي ناي ولكها مرجعيو مالت قالوا نرد كوتي غلي ولا إرتراو خوين مالتي قالوا خا ولا إثيوبيا خوين سنيت بهال صبغت دسيلاتني لخ مرتي خلي أبزيسي مرجعيو كتمرت كا تورا دري خازلها بعلم لخ مدرخ أدوناي تسعون تزفتر 6 مليون زختلوه ساعات تزلوه يخون ولا مبر بتخمز عينة نجار قبر طلوا يكمرت طلوا خزارب طلوا سي personal preference كله يخلي 5 تزيه الوقت صبق مهنياتو بزح حساب سمعون سلازدامصون اتليست ادلاواي زخونه ملخاختا تزيه الوقت صبق مهنياتو نتم بزحات كبل كابزي وصا ግን تتزاربو زلخم لوجيكال كون يغبا زبل اغلال صايز انا ملسون يكون بزبل حساب انت تشقرر اي زنبر نت قانقو نت توليد زعبيل بتغرينيا كمان كم زفورح يخوين انا نايزات غبرا زلخا ግን ዋጋ ክትከፍለላ ምዃን ካፍለት ኤርትራውያን የምሓፋ ቢሎም አተሲዮም ኣብዛ ደረጃ እዚኣ ፅሕማ ካብዛ ደረጃ ክትወርድ ኢኻ ሓደ መዓልቲ ናይ ስኒት ጉዳይ ጥራይ ወዳ መልስና ናባኻ ምዃኑ ግን ፍለጥ ኣዶናይ ትበሃል እዚኣ ቀጥታ ናባኻ ሰፖርት ክትገብረላ እንድሕር ክኢልካ ንሓፍትኻ ግበረላ እንተኽኢልካ እውን ነዛ ስኒት ሓፍትና እንተገበርካላኻ ፅቡቕ ካብኡ ሓሊፍካ ግን ንውድቀት ንዕንወት ትፅዕሮ ዘለኻ ፃዕሪ ግን ጠጠው ኣብሎ ነዚ እሺ ግደኹን ብለኩም የራት ዝክሮን ያህል እዚ ሓደ ነተጋሩ ዘይጠዋመስ ንኤርትራውያን ትጠቅም በአብይ አሕመድ ዝተላኸ ሆነ ኢሉ ብዕላማ ንኢትዮጵያውያን መንእስያት ንኸደንዝዝ ማለት ኢትዮጵያውያን መንእስያት ንኸደንዝዝ እቲ ብዙሕ ሰብ ብዛዕባ ኣደናይ ክዛረብ ሓዲሩ ወላ ገለውን ክሳብ ፎሎውን ሰሓብ ሪፖርት ንግበር ገለ ዝዓይነት እውን ነይሩ ናይ ህልኽ ማለት እዩ ሕጂ እንታይ ይመስለኩም መቸም ኣብ ኣዲስ ኣበባ ኮይኑስ ኤርትራዊ ትሰዓር ክብል አይከድም ማለት እዚ ኤርትራዊ ትሰዓር ክብል አይከድም ኢትዮጵያዊ ተተዋሃደረት ከላ ካላ አይ ተነሽ ነሽታይ መስልካ ንዓ ነሹ ትዛረው ዘለها ትክክል እዩ ድንቆየ ማለት እዩ ትክክል እዩ ቦዛ አክል መጠን ተሰማዕነት ዘይከሎን ይኽእል ንኣብነት ማለት እዩ ተሰዓርስ ክስኒት በቃ ኣነስ ተሰዓር ኢለን ይኹን ኣብነት እዚ ዝብለካ ዘለኹ ኣነ ንስ ይኮንኩን ብዓድታት ገለ ስለ ዝኾነ ገለ ዘይኮነስ ትመርጽ ኢኻ ንኣብነት ምርጫ ኣለካ ማለት እዩ ታሪክ ኢምፕረስ ዝገብረካ ታሪክ ሒዘንን ዝመጻን ባዕለትን ተወዳደርቲ እንታይ የደንቕ ኢለን ዘደንቕ ነገር ሒዘን ተበጊሰንን ዝመጻ ሶነ እዚ ጉዳይ እዚ ድማ ንስኻ እውን ትድነቕ እሞ ከም ሰብ ከኻ ትመርጽ ኢናቲ ሓሳብ ከም ሰውኻ ኢምፕረስ ዝገብሮ ታሪክ ኣመሓላልፎ ኣሎ አይ ኣፍሉጥካ ተጠቂምካ ብህቡብ ምዃንካ ተጠቂምካ ንምንታይ ድምፂ ዘይኮንካያ ንስኒት ኢሉ ሓደ ሰብ ክዛረብ ንቡር እዩ እቲ ካለ ዝሎ ዘሎ ግን ከምዚ ጌርካ ዳውን ትገብራ ኣለኻ ከምዚ ጌርካ ትገብሮ ዘለኻ ኣብ ልዕሊኣ ትገብሮ ዘለኻ ፀቕጢ ትወፃ ማለት ከመይሉ ፀቕጢ ዝገብር ዘሎ ንሱ ብምምራፁ ኣብ ልዕሊ ካልእ ሰብ ብዙሓት ኮይም ቶም ተወዳደርቲ 130 ገለመለን ዓድታት 135 ዓድታት ኣለዋ ኣብቲ ውድድር እዚ ክወዳደራ ማለት እዩ ብድሕሪኻ ክንደይ ብዙሕ ነገር ሃፐን ክገብር እዩ ክመጽ እዩ እዚ ኢድካ ገሌልካ ክትረባረብ ተለኻ ውን ሓደ ግዜ ኣነ ሕጂ ምርጫ ተኾይኑ ምስ ብዙሓት ሰባት ተዛሪበ ይፈልጥ እየ ብዛዕባ እዚ ጉዳይ እዚ ንኣብነት ቲክታክ ክሪኤቲቭ ኣዋርድስ ዝበሃል ኣሎ ኣብቲ መረፃ ሰዓት ምስ መሓዙተይ ሓደ ወግዕ ነርና ይግብኦ እንድሕር ኮይኑ ዘይግብኦ ሓወይ ክወልዕ ኣለዎ ኢለ ኣነ ተበጊሰ ነቲ ዝግብኦ ሰብ
መስኮት እንጀሩ አያዓጹኒ አይምልከተንን ማለት ፕሪፈረንስ እዩ ናተይ ፐርሰናል ምርጫ እዩ እቲ ዝግቦ ሰብ አሎ ዝለፍዕ ሰብ ክንደይ ሰርሐ ሓወይካ አሎ ሓወይ ብምዃኑ ይግቦኒ ተሰሪሑ ዋላ ሓወይ ይኹን ዋላ ጓና ይኹን ይግቦ እዩ ብርቱዕ ተኮይኑ ዋላ ሓወይ ይኹን ዋላ ጓና ይኹን ይግቦ ኢለ ተኣሚነ ጽቡቕ ተዘይ ኮይኑ ግን ኖ ኣነ ብሄረይ ከምዚ ስለ ዝኾንኩ ብሄረይ ከምዚ ክመርጾ ለለኒ እቲ ምርጫ ናይ ብሄር ኣይኮነን እቲ ምርጫ እዚው ናይ ዓደ ኣይኮነን ውድድር ጽባቐ ውሽጣዊ ደጋዊ ጽባቐ ዝሕድር ነገር እዩ ጽባቐ ከዓ ይምርመር እዩ ገና ክወዳደር አይን ብዙሕ ክእለታት ማለት እዩ حسابن كم يجلس تعينت represent يجبرات تعينت دمسي وكلا تعينت نايدك أنستي توكلنا تلون تعينت مرقتي محرلفة local tourism بخمة يعبيو بخمة يسقرو وزت الزبلسي جناس نتفتنا خيرا كم تستبهله بعلم لخوون مالتيو سعنت نخفت رأين بدلات الزجبر الله so أبز جود دايزي حسابات حزنين مسئن كشطة not only ملكعن بملكعت بوزح سوار لإكاوات زبلت جن ملكعت راح يكونن زور الدرزي زحتت مالتي بوزح نجاري زحتت سو كابزي خا إمبرس جبر كسب قالو نابنت كولومبيا ويتكون تغليها تا إمبرس جبر كسب مالتي all of a sudden as a human being تدقفات غليها قال عدي الكادم مالتي تبقيس كا حاليت حيزك إنه قال عدي إذا تدقف الكون كتدقفيها تغلي خازيون أزيجن كم زي مرجعتها تابزخون الأوان سعنته فتير كسويل كمالوتي نبيرين نبجزع حيواناته جلس جوروز الله ودردو جزع مزعد كله بسم الله حق الله جل أفتنا يودرات جلزي حمامي اتحمامي أنا بزي عبي زلوا مالتي موداتو كم زين دحمم كتخيلمو كلا خمسة زي بلن نبلكها أبو طبعا نتفرق توعل مالتي so كل مرز كلنا نمرز لسه لنا أنا حجينا عملت سنيت فتي اللهو ملك عون صبغتي يا بكاري فتي اللهو بكا دسيلات إن الله مريض أخاله نعهاتكم نخ حقو سيلان كلنا نخ قط عيلة الزارة ولا قريب لين بكا دسيلني بكا زيا كتمرت الله إلى تاريخها كاب تاريخا أنت بقي سمالتي رئي كاب تاريخا بكا دس زبل تاريخ سلوز خونه كم زي عينت كا بزح تفوزو جلوزة تزبال نجر بزي يقولوا إيوان سلزة حلفتن بخبيد نجارات سلزة حلفتن ناين سنة تاريخها نايت حانتون كم بتما سالي إمبرس جيرن تاريخها مالتيو نتورا درت حافتا مويتات توحيد أجرت ورا در قواليا زي أنكلتيم برتعت لك أنستيم سنفات هيكونان مالتي so زكاة تزغون نيرو مخلتا مخونا تزي كوين جن حدا نايم مرات ناي personal ولك قوي preference يزولو سب كمرص مالتي أكم دي عينة نجار سمعت أو خينكا قمت نشين يزولوها متقللي تزي حاجة زكاة قليف كاسي بزعات تزي حاجة زكاة مزرعة وزور الدر positive أبركتو هيك عزوز قدي يقول لي إذا قمت مالتي كمناتي نايلو ما عند فيديو نزي مثل كسام مودة خاتاتي لكم عم مودة هانات أير إيتون نقدركم سلطة خلوا بتعم جري إذا مسجن لو عم كنا خونا لكم وني منا مالتي أصبوا يسمعنا شاو ده حنا قنو تام good light نحن حضرت حواتي ما نطيب